أحمد علي فارح والصحفي مدرر كسو دح جري ورباهين تا صوماليا دوان أيو كسو مقضي فيلين سوين لوغسو دوية عالمكا وقيب كان نقضي بندقة فيلمان تا دوني دا كانس فاستيفال فيلم كان أولوغو مقعابو فيليج نكست تو باردايس أيا اللوح شيئين وكم من نقضو ترتمياشا مهرجان كا فلانتا كانس فيلم فاستال أو لو قبتو سند كستا دالكا فرنسا فيلم كان هيا لغو دوباي مغالوين كايل يقرو ويكتر سندولود قبلايات كبوتلان وحانا سيد دك دكاه ونغضي مصف كهوريكا غلاي دادكا عانكا اه لغوصو بندقاي بندقا وحانا لغو دبال دقاي شاكا حيسبادن يه مقالو دباه وكسابسن نولاشا سومالي دا شاكا دا فيلم كان هيا واحاي كسابسن تهاي ممرقادي واه بي كيلي جيس اه ولاه القمي يه مصروف كا قوز كيسا يدوا جيرتو عقبادها دقان سياسة دا سوماليا نولاشن ايا واحي يكون نقونيسا ميدا دوادك مركا ولاشي عرويلو اي كسو بيرتو كدي مركي اي كسو عررتي حالد قويس او ربشادو وطا تاسو سيكر ريسي فير فرعوني دا قويسكا فيلم كان ايا واحا كجرا سومالي صوابحي ويكجران احمد علي فارح عنب احمد ابراهيم يو عيقال محمود سليبان كواس وسوغان تا نولاشا كسو كرديي وحقبت كودا سوجي دشادة له جلا أحمد علي فارح وهاتن كسوغن دالك فرنسا ايا وحا وشابه اللي تي في ورمي فيلم كان يا وحيابها وكساب سيني هاي وفيلم كوب يعني هلا يا اما كتر في مواقعي نرشا شعب صوماليات اما قويس اسك صوماليات يعني للكو دي سودو برواقوي هاي استراتيج وي هاي لوغو نوران كرو يعقبتها ودي دانين اي سيدابا يغو نوران جنداس الهي كو ابوري ayuu filimku ka turjumayaa aqbadahaas inta badanna waxay kaga iimaanayaan kuwa dibadda kaga iimaanaya oo ha noqoto faragelin dibadeed sida filimka ka muuqata waxa weeye aan anigu ku jirayo actor ahaan waxa weeye nin ama qoys yaani noloshoodi ka deeya xabaalo qodis iyo marba wixii ay ma taqaana helaan xabaalahaas la qodiyo iyo dhibaatooyinka dadka soo gaarisa waxa u badan yihiin diyaarado ka soo duulaya badweynta ama badaha ka soo duulaya oo sheegaya inay argixis la dagaalamayaan shacabkii leenaya oo kale مراكيب شريف أو حاوي دويه يريرا يدد شعبه وكل مسنين يدد كسرنا بحليقية مركا واني باتوين كهيستا قويس كصوماليا شنادا لقشي كينا يانا وصوماليا ويهي مركا فيلمكو أمورتو كهليا وحاوي اون سامين تأي كل هذا هاي عقبادها الدبادك كيماني يكو قودها لقسي ميهيبا قويس كصوماليا ها نولشيس لنعكلي قول نوعيه هايو صوماليا أسوهو يي فيلم كان واكن مركلي جلا أحمد علي فارح ونو شرح يا طبعا وأقول وين يعني مركا لأيغو صوماليا لسوق هذا تدك عالم كأما وحانيغو هذا كو صورة عيسا ودن بربرسان قرح دقال دبات رفاق دقالو قدها يو فرقلنو دبادها يعني ميل أي نلوشو أي تهاي زيرو ودن لبيعي صدن صنو ولي لدالا داعي إن دولد نمر رسمي عدسان marka wadan aan ka soo kala in la yiraado film ba laga sameeyay oo waliba oo director Soomaali ah ama mataqaana film soo Soomaali ah iyo waliba matalayaal ama actor Soomaali ah ayaa sameeyay taas lafteed ayaa waxay tahay fariin in shacabka Soomaaliyeed wali ay nool yihiin halgan ay kula jiraan sidii ay uga gudbi lahaayeen caqabadaha nolosha ee kaga imaanaya dibadda iyo gudaha marka fariinta oo caalamka ugu gudbinay waxa weeye Soomaaliya wali way nooshahay haddii ka maqashayeen oo qarax iyo dhibaato dhanka kalena horumar iyo dadku inay ma taqaana caalamka la jaan qaadaan ayaa dhinaca socota anigu shaqadeyd markii ugu horeysay waxa weeye ama intii badnayd noloshayda aan ku soo shaqeynayay waxa weeye saxufi baan ahaa oo warbaahin kala duwan ma taqaana ka soo shaqeynayay sida warbaahinta adeerba aan ma taqaana gaasimaha ka ah ee BOS TV telefishano badan oo la taqaana Soomaaliya gudaha ka jira aan ayaan ka soo shaqeynay idaacado yaani laakiin filka ama dhanka aflaanta waxaan noqonaysaa markii ugu horeysay film aan ma taqaana wax ka matalo waliba aad iyo aad weydiisay doorka aan ku lahaa waxaan ku jiray yaani aktarada muhiimka ah ama waxa weey aktarka koowaad ee filmka oo qoys saddex qof dad u badnaayeen ilaa iyo xawaydad ka matalay laakiin yaani maynku wuxuu ahaa qoyska dadka ku matalay aniga iyo gabar aan walaal ku nahay filimka iyo wiil aan dhalay oo ma taqaana qoys ahaana oo nolosha la daalaa dhacayna marka door hormuud baan anigu ku lahaa dabcan stickerka ama boardka weyn ee filimkana waxaa ku soo dhigsanaa sawirkayga iyo
ويل كان دري أو بركاسي كوميتري فيلم كما تقانا إيجال هذا نعلم تي في قشب اللي مقدشو شركة بيكو وشركة أقوين بحيسة أذيق كورنطة الصومالية بيكو وحاي كورنطة سيسا كونفورت الصومالية سيدة بنادر جوبلان هيرشابيل لأي كونفورق البيت بيكو وحاي سيسا أذيق كورنطة الرميستيران دمان تضبيه تبنك الدقمية قبل كبنادر يقوبها أقووين مقالادة مقدشو سيدة عير بوركة أذن عده دكادة مقدشية دمان سفاردها هي هيدها عالميكا